اصیل جان، شما چنچو برات ئے؟ ما واجہ چار برات ایں۔ تو دومی نمبر ئے؟ من دومی نمبر آں۔ اگاں مرچی تو اے بیماری ءِ آماچ مہ بوتین ئے، گڑا تو لوگ ءِ مستر ءُ کماش ءُ ہما پت ءِ حساب ءَ اتین ئے۔ چو پت ءِ ذمہ داری انچو سرپد بئے کہ لوگ ءِ توکا پت ءِ اہمیت ءُ قد ءُ مقام چے بی، چو اے چیزاں چو تو تچکے زان ئے؟ او پت ءِ خواہش بوتگ کہ شما بوان ئے شر بہ بئے۔ او۔ او مارا دکانی ءَ چہ ملک ءِ کاربار ءَ چہ باز دور داشتگی کہ شما بوان ایت، پہ وت ءَ شریں زندے جوڑ بہ کن ایت۔ او مارا باز ملک ءِ کارباراں چہ باز دور کتگی۔ او مطلب کاراں مہ وت کہ شما بروئے؟ بوان ئے۔ بوان شر بہ ئے۔ بئے۔ منی وڑا مہ بئے۔ ترا اسکول ءَ داتگی؟ اسکول ءَ داتگی۔ تئی ماسٹر کئے کئے بیتگ؟ منی ماسٹر عبدالرحمن بیتگ، ماسٹر صاحب، او ماسٹر عظیم صاحب بیتگ، او ماسٹر ابراہیم صاحب بیتگ۔ ابراہیم دار۔ ابراہیم دار۔ واجہ عبدالرحمن صاحب ءَ برے برے چو لاپانی چپ گتگ ءُ تاب داتگ ءُ ہر ٹیم ءَ کہ سبکے یاد نہ بوتگ یا کہ شاگردی ءَ شیطانی کتگ۔ گپتگی چشکائی ءَ تاب دات، چشکائی ءَ تاب داتگی، مار چکلکی داتگی، چکلکی داتگی، چکلکی داتگی، داں کہ اوشتگ ءَ چہ ما زمین ءَ سر ٹچ کتگی، مار یلہ داتگی۔ ترا اسکول ءِ سبق کہ چو یاد بی انوں یکے کہ؟ اے دونہ دونہ، دو دونہ چار، تین دونہ چھ، چار دونہ ہپت، پنچ دونہ 10، چھ دونہ 12، سات دونہ 14، ہشت دونہ 16، نو دونہ 18، 10 دونہ 20۔ چک چنچکاں؟ دو۔ نام کئے کئے؟ صبا۔ مجیب رحمان۔ گڑا تو لوٹے کہ صبا ءُ مجیب چو اے دگہ چکانی وڑا شر بہ باں؟ ہاں۔ ڈولدار بہ باں، روشنا بہ باں، صحتیاب بہ باں؟ ہاں۔ اگاں باندا روچے چک ءُ شماش بہ باں، پتا وتی اے حالت ءَ بہ گنداں۔ انوں خیر کساناں۔ ہاں۔ نزاناں، بلے دیمترا بچار ہر چک ءِ زندگ بوگ ءِ ءُ شر بوگ ءِ اول و اللہ پاک ایں، ہاں۔ بلے آئی ءَ چہ رند آئی ءِ سبب مات ءُ پتاں، ءُ پت ایں خاص کر کہ آ چکاں سنبھالت کنت ءُ آہاں چہ اے دگہ اے چاگرد ءِ بیماریاں ءُ علتاں چہ بچائینی نا۔ بلے۔ نوں تو چون کستیں وتی چک ءَ گوشت کن ئے کہ بھئی اے نشہ ءَ مکن یا اے سلی ءَ مکن، تو وتی چک ءَ گوشت کن ئے کہ نماز بکن، اے واسطہ کہ تو نماز نہ کن ئے۔ نہ کناں۔ تو چک ءَ گوشت کن ئے کہ سگریٹ مکش، تو گوشت نہ کن ئے۔ ہاں۔ تو وش ئے کہ ہمے آس ءَ تو سچگا ئے کستیں مجیب نام ئے؟ مجیب نا؟ آؤ۔ مجیب باندا ہمے آس ءَ بسچی؟ نہ، اے بہ وش نہ۔ گڑا تو کہ وش نہ ئے، گڑا چیا کستیں اے وتی زندگی ءَ ءُ پدا تو نہ صرف وتی زندگی ءَ زوال کنگا ئے، وتی زندگی ءَ زوال کتا، بلکہ ہمے آس پہ وتی چکانی واسطہ روک کتا۔ آؤ۔ حقیقت۔ نہ، حقیقت ءِ جواب چی نہ، ما زانیں حقیقت ءِ، بلے ایشی ءِ جواب مئے کرا چہ گیشتر تئی کرا در کیت، تو چی گوشے اے بارہ؟ او غلط کتا نا، اے تی زند خراب کتا۔ بچا، انو تئی جند سوچگا ئے نا؟ ہاں۔ بلے باندا مجیب رحمان سوچی، ہاں۔ صبا سوچی، دگہ نونکے کہ آ سوچی۔ ہاں۔ او ترا دنیا ءِ توکا درستاں چہ گیشتر وتی چک عزیزاں۔ باز عزیزاں۔ انچو کہ مات پتاں ترا دوست بوتا کہ تو کار مکن، ہاں۔ تو لٹ بڈا مکن، تو مچ مرو، ہاں۔ تو برو کسیں جانا شود نوکیں گد گورا کن اسکول ءَ برو۔ برو، ہاں۔ اصیل جان، پتا ترا بے انتہا دوست بوتا۔ ہاں۔ انو تو وتی چک ءِ دوستی ءَ محسوس کت کنے، بلے وتی پت ءِ دوستی ءَ محسوس کت نہ کنے کہ منا چنچو دوست بوتگے۔ صحیح گوشے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ پتا ءِ مچان سرا کنٹگ کہ رگانی توکا لگتگا نا، ہاں۔ آئی ءَ اے چیز نہ مارتگا، بلے تئی بے پچی مارتا۔ اصل تو لوٹے مجیب شر بہ بی؟ ہاں۔ من لوٹے شر بہ بی۔ تو لوٹے کہ مجیب تئی آسا مسوچی؟ من لوٹے کہ منی تو لوٹے کہ پچ و پوشاک و ڈولدار و بستہ و بوٹ و جراب بہ بیت و ٹائی بہ بیت و اسکول ءَ بروئے دگہ گونڈوانی کشا؟ باز لوٹاں جوڑ بہ بیت۔ روچی چنچکے کشے؟ روچی 500 کشاں۔ ڈیلی 500 کشے؟ ڈیلی 500 کشاں۔ ترا سبا دوستر بی کریش؟ من سبا دوستر بی۔ ترا شیشہ دوستر بی مجیب؟ من مجیب دوستر بی۔ گڑا تو 500 کلدار امرو کریشا دے و یک روچے 10 کلدار مجیب و سبا نہ دے۔ گڑا ترا اے دوستر باں؟ تو 500 کلدار امروش دیگا ئے ڈیلی؟ ہاں۔ بلے یک روچے 10 کلدار تو مجیب دستا نہ دیئے۔ دات نہ کناں۔ ترا گڑا اے دوستر بوگا انت؟ من دل کشی، من دست نہ رسی۔ تو ہمے فلجی حالت ءَ اگاں کسے تچگا ئے وتی ہمے اے دارو ءَ شواز کنگا ئے و ترا رسی تو جاگہے شروع کتا، یکے تچان بہ بے کہ مجیب بیا ترونا کپتا، آسا کپتا، تو ایشی ءَ یلہ دے مجیب ءَ رئے، اگاں نہ ہمیشی ءَ وترا ٹائینے؟ من دل لوٹی کہ مجیب ءَ برواں، بلے من پاد من نہ براں اودا۔ گڑا اے ہرابی ءِ گوں بے غیرتی ءِ گوں بے احساسی ءِ آخری حد نہ انت؟ ایشی چہ پیسر چی نشہ کتگ؟ ایشی چہ پیسر من ہچ نشہ نہ کتگ، اے نشہ خلاف بوتگاں۔ اے نشہ خلاف بوتگاں۔ من اسکول ءَ چہ اتکگ، منی ناکوے بوتا، آ تریاک کشتگی، من اسکول ءَ وتی کتاب ایر کتگاں، لوگ توکا۔ من ناکو نشہ کنگا ایں، من چو بد ورگاں، من دل ءَ آپ مارت کاں، آس تو ناکو تریاک مکن، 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 مکن۔ بد وارتا تریاک سرا، نشہ سرا، نشہی مردمانی سرا۔ بلے نماز کتا؟ او۔ ترا الحمد یاد ایں؟ الحمد یاد ایں۔ الحمد بوان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔